د ریل پټلۍ برخې تر ټولو لویه پروژه چې جنوبي آسیا له مرکزي آسیا سره نښلوي د افغان ترانس ریل پټلۍ پروژه ده چې ازبکستان د افغانستان له لارې له پاکستان سره نښلوي او د بودیجې په تدارک سره به یې عملی کار پیل شي. پروژه افغان ترانس یکی از پروژه های مهم است که از شهر ترمز کشور ازبکستان آغاز میشه و با گذشتن از ولایت بلخ، سمنگان، بغلان، بامیان، میدان وردک، لوگر، پکتیا به خلاچی وصل می شود که اکثریت بخشای پروژه در داخل خاک افغانستان است. خب فعلا در سفر اخیر معین خط آهن وزارت فواید آمد کشور ازبکستان مسئولیت مطالعات امکان سنجی پروژه را به دوش گرفته که انشالله در روزهای نزدیک مطالعات از این پروژه آغاز میشه. در قسمت ساختمانی پروژه و آغاز کار عملی پروژه فعلا مذاکرات میان کشورهای زیداخل عملا جریان داره. تلاش ها فعلا هست هم از طرف افغانستان هم از طرف کشورهای دیگه تا برای اعمار ساختمانی پروژه بزرگ که نه تنها یک پروژه افغانی بلکه یک پروژه منطقوی است بودجه‌اش پیدا شد و کار عملی پروژه آغاز شد.